بيرحم جي نالي دل پنهنجي دردن جي حوالي دل پنهنجي اڄ چانڊوڪيء سان وهنجاري سيد جي رسالي دل پنهنجي بيداد نگر ۾ جيئندي آ ڪي يادون پالي دل پنهنجي. ڪلام سائين طالب الموليٰ سائين جن جو آهي ۽ ڳايو سائين جلال چانڊيو صاحب. ڪنهن ماڻهو جي دل ڪو ماڻهو چورائي ويو. اهڙا ماڻهو آهن جيڪي ڌاڙيلن جو روپ، ماڻهو کي خبر ئي ڪونه پوندي آهي، ويندي ويندي ڪنهن جي اها شيء کڄيو وڃي، ڪا خبر نٿي پوي، ماڻهو نه ڪو هٿ ٿو لڳي نه ڪو پير ٿو لڳي. ته هن عاشق ويچاري جي جيڪا دل چورائجي وئي ته سائين جا پير مريد به الاهي هيا، سائين طالب الموليٰ جا. سائين اها ڳالهه ٻڌي ته توهان جي چوري ٿي وئي آهي، هي توهان ته لکين توهان جا مريد آهن، اسين توهان جا نوڪر آهيون، خادم آهيون، جيڪو حڪم ڪيو اسين اها وارائي وٺنداسين. چي ڀلي هي چور ڏاڍو ڏکيو آهي. هن جا پيرا ئي ناهن. هن جا پيرا ئي ناهن، اهو چور جيڪو آهي ڏاڍو آهي ۽ کڻي ويو آهي، هاڻي ڇا ڪيان، مون به ڪافي ڪوشش ڪئي پر اڃا وري نه ٿي. تڏهن مريدن چيو سائين اسين به ڪوشش ڪيون ٿا، توسان گڏ آهيون، اهڙي ڪا ڳالهه ڪانهي. بابا ٺيڪ آهي، گڏجي ٿا ڳولا ڪيون ان شيء جي. منهنجي دلڙي چور چورائي ويا او، منهنجي دلڙي چور چورائي ويا، ساري لوڪ کان پير لڪائي ويا او، منهنجي دلڙي چور چورائي ويا او، منهنجي دلڙي چور چورائي ويا، ساري لوڪ کان پير لڪائي ويا او، منهنجي دلڙي چور. اي سائين طالب الموليٰ، اها چوري اسين وارائڻ لاء تيار آهيون، تون رڳو حڪم ڪر. ته سائين طالب الموليٰ انهن کي جواب ۾ چيو. هجي اٺ ڍڳو يا گهوڙو هجي، هجي اٺ ڍڳو يا گهوڙو هجي، ته پير کڻي به پٺيان پئجي، ته پير کڻي به پٺيان پئجي، بي پيري شيء کي ڪيئن پڄجي وو، بي پيري شيء کي ڪيئن پڄجي، جنهن کي دل جو دل ۾ لڪائي ويا وو، منهنجي دلڙي چور چورائي ويا وو، منهنجي دلڙي چور چورائي ويا، ساري لوڪ کان پير لڪائي ويا وو، منهنجي دلڙي چور. اي سائين طالب الموليٰ، اسين تنهنجا اهي لکين ڪروڙين مريد آهيون، هڪڙو چور ايڏو ڏاڍو آهي جيڪو توهان جي چوري ڪري ۽ توهان جي دلڙي چورائي هليو ويو، اسان اها چوري واپس وارائينداسين. ته سائين طالب الموليٰ انهن مريدن کي جواب ۾ چيو. اهي چور يڪي سر چوريون ڪن. اهي اڪيلا ئي هوندا آهن جيڪي چوري ڪندا آهن، ٻئي ڪنهن جي وس جي ڳالهه ئي ناهي، نه ڪو ڪنهن کان مدد وٺن نه ڪو ٻي. اهي چور يڪي سر چوريون ڪن، اهي چوريون ڪڏهن ڪين ورن، اهي چور يڪي. سر چوريون ڪن، اهي چوريون ڪڏهن ڪين ورن. ڀلي ڀاڳيا کڻي ڪيئي ڀنگ ڀرين وو، ڀلي ڀاڳيا کڻي ڪيئي ڀنگ ڀرين وو، ڀلي ڀاڳيا کڻي ڪيئي ڀنگ ڀرين، ته به ويلون شيون نه ورائي ويا وو، منهنجي دلڙي چور او چورائي ويا وو، منهنجي دلڙي چور چورائي ويا، ساري لوڪ کان پير لڪائي ويا وو، منهنجي دلڙي چور. سائين چوي ٿو توهان ته منهنجا مريد آهيو، مون سان سچا آهيو. اڄ به اها گادي هلي ٿي، اڄ به انهن جا مريد ان جو احترام ڪن ٿا. اسين پاڻ ان ۾ احترام ۾ شريڪ آهيون ان گادي جي ۾. سائين چيو مون به ڏاڍي ڪوشش ڪئي آهي، اوهين به ڪجهه ڪريو. ڪيئن ڀلا؟ اها چوري ڪيل ڪٿان هاڻ وري، اها چوري ڪيل ڪٿان هاڻ وري، آئون پاڻ ڏيان اتي ڀنگ ڀري. اها چوري ڪيل ڪٿان هاڻ وري، آئون پاڻ ڏيان اتي ڀنگ ڀري. تنهنجي طالب مولا پت کا پري وو، تنهنجي طالب مولا پت کا پري، جيڪي مال ملي جو تڳائي ويا وو، منهنجي دلڙي چور او چورائي ويا وو، منهنجي دلڙي چور چورائي ويا، ساري لوڪ کان پير لڪائي ويا وو، منهنجي دلڙي چور هو. واهه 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 واهه، ڪمال ڪمال داستان گوئي جيڪو آ سو جهڙي طريقي سان تان هن اهو اسٽائيل هو جلال جان اهو اسٽائيل ته کپي پيو استاد. يقين ڪيو مان جيترا به اهي پروگرام ڪيا آهن نه مارننگ شوز ان ۾ جيڪو آ سو هي ڪلام جيڪو آهي سو ان جيڪو آ سو مونکي روح جيڪو آ راضي ڪيو آ. يقين سڀ جيڪي مزو وٺن پيا ان اسٽوري ۾ گهڙي ويا. ڇا ته طالب الموليٰ لکيو، ڇا ته معنيٰ تان جيڪو آ سو ڳايو. ڪمال ڪمال. هاڻي اهو جلال چانڊيو صاحب جو ڪلام مان اهو ٻڌندم ضرور انهن ڪيئن ڳايو آ. تمام جلال چانڊيو صاحب جو ڪلام بهترين. سو.